السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن أسامة بن زيد رضي الله تعالى عنه قال: قلت يا رسول الله، لم أراك تصوم من شهر۔ واجہ اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ چی روایت ہے۔ قال، گوشت، فرمائنیت، قلت، من گوشت، یا رسول اللہ، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، لم أرك یا لم أراك، اے من ترا نگنداں، تصوم، کہ تو روچگ ببے، من شهر، چہ ماہاں، من الشهور، ماہاں چے، ماہاں چہ یک ماہے، ما تصوم، ہما کہ تو روچگ بے، شعبان، شعبان ماہ۔ قال، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، ذاک، اے شهر، ہنچیں ماہے، یغفل الناس، بے خیال انت، غافل انت، عنہ، چرائی ءَ چہ مردم۔ کجام ماہیں؟ بین رجب و رمضان، کہ اے ماہ رجب ءِ گو رمضان ءِ درمیان ءَ۔ وهو شهر، اور اے ہنچیں ماہے، ترفع، بلند کنگ باں، رونت، فیہ الاعمال، ایشی تہا اعمال، الی رب العالمین، رب العالمین نیمگا، اللہ نیمگا۔ واحب، من دوست بی گپ کہ ان یرفع عملی، ان یرفع عمل، کہ برز ببا منی عمل، منی عمل، وانا صائم، من روچگاں۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم، اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرمانی کہ من جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، تو ماہانی توکا چشیں ماہے نے کہ تو آہانی توکا زیادہ روچگ بدارے، بلے رمضان ءَ چہ علاوہ شعبان ءَ من ترا گنداں تو سک باز روچگ بے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہما ماہیں کہ اے ماہ توکا مردم نیکیانی توکا غافلاں۔ اے ماہ ثواب ماہیں، بلے مردم عمل نہ کناں۔ اے ماہ ہنچیں ماہے کہ غافلاں مردم، رجب ءِ گو رمضان درمیان ہیں، مطلب شعبان ماہیں۔ اور اے ماہ توکا عمل اللہ رب العالمین نیمگا نزدیکا رواں، بلند کنگ باں، پیش کنگ باں۔ تو من لوٹاں کہ منی عمل کو وقتی کہ پیش باں تو اے روچگی حالتا بہ۔ اے یکے بلائیں ثواب گپے کہ اے ماہ نبی صلی اللہ علیہ وسلم چہ ماہ تا، اے ماہ شعبان ماہ روچگ ثابت بیگائیں کہ نبی صلی اللہ علیہ وسلم زیادہ اے ماہ روچگ داشتا۔ حدیث، دگہ حدیثاں توکا کہتے کہ نبی صلی اللہ علیہ وسلم اے ماہ روچگ داشتا۔ اور دومی گپ اشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے ماہ توکا انسان عمل اللہ رب العالمین نیمگا پیش با۔ اولی گپ اش کہ اے حدیث سند اعتبارا محدثین اشی بارا گپ جتا، کلام کتا کہ نہ، ضعف بارا گوشتے کہ حدیث ضعیف ہے، بلے اے حدیث مفہوم تا اگر ما غور کنیں، آ دگہ حدیثاں چہ ثابت بی کہ شعبان ماہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیادہ روچگ داشتا۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشیت کہ شعبان ماہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سک باز روچگ داشتا، الا کہ ہما کم کہ روچ بچتگاں رمضانا، پدا یلہ داشتا، یلہ داتگ۔ اور اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم گوشگاں کہ مردم غافلاں، یعنی اے ہنچیں ماہے کہ اشی توکا ثواب سک باز ہیں۔ ہمیں وڑا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشیت کہ منا وامی روچگ پر بتا، یعنی ہما روچگ کہ منی سرا لازم بتگاں من نداشتگاں، گڑا ما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا مشغول بتگاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت وجہ چہ من روچگ داشت نہ کتا، گڑا ما ہمیں ماہ داشتگاں۔ اور واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت ہم ہمیں ماہ زیادہ روچگ داشتا۔ تو باقی ای گپ کہ انسان عمل اللہ تبارک و تعالی دربارہ پیش کنگ با، تو آ بازیں دگہ روایتاں توکا کہتے ہیں کہ انسان عمل روچ حسابا ہوں پیش با۔ صحبہ فرشتہ عصرا بدل باں اور اے ٹیما انسان عملاں زیرنت تو رواں اللہ رب العالمین نزدیکا۔ تو ہمیں وڑا شپ فرشتہ صحبہ تک بدل باں، اے انسان عملاں زیرنت تو اللہ رب العالمین نزدیکا روان۔ ہمیں وڑا ہفتگانی توکا ہم انسان عمل اللہ تبارک و تعالی دربارہ پیش باں۔ دوشنبے و پشنبے انسان عمل اللہ رب العالمین نزدیکا پیش باں۔ تو اے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ما چمشہ روچگ باں دوشنبے و پشنبے کہ منی عمل اللہ تبارک و تعالی نزدیکا پیش باں دوشنبے و پشنبے۔ تو ہمیں وڑا اے حدیث توکا ماہ بارہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ذکر کنگا کہ شعبان ماہ انسان عمل اللہ رب العالمین نزدیکا پیش باں۔ تو یک بلائیں فضیلت اے ماہ، باقی لہتے مردم انچیں ہستیں کہ نصف شعبان ءَ، نیم شعبان ءَ روچگ داری فضیلت بیان کن کہ تقدیر لکھگ باں، آ ہچ ثابت نہ ایں۔ باقی اے کہ اے شعبان ماہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیادہ روچگ داشتا۔ یک گپے ہمشی کہ محدثین، علماء، فقہا اے گوشن کہ یعنی روچگ زیادہ وجہ ہمشی کہ انسان وتی رمضان واسطہ تیار بی، آئی واسطہ یک ٹریننگے۔ تو لہذا اے ماہ توکا ما زیادہ زیادہ روچگ ببیں، قرآن بوانیں، تلاوت بکنیں۔ تو حتیٰ کہ بعض محدثین ہما کہ آ قرآن حدیث بیان کتا، قرآن حدیث درس داتا، آہاں وتی درس شعبان ماہ ختم کتگاں، تو قرآنش ونتا، تلاوتش کتا اور قرآن، شعبان روچگش داشتا۔ تو اے ماہ توکا یعنی یک رمضان یک بلائیں تیاری۔ اور خاص کر ہما مات، ہما گہار کہ مئے مسلمان مات گہاراں کہ آنی سر روچگی لازم ہستا، آنی وامی روچگیاں، تو اے ماہ بدارنت تاکہ دیم ماہ رمضان، تو آ ماہ واسطہ تیار بباں۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمانی کہ ہمے وڑا منی واسطہ، منی سر روچگی ہست بیتا، گڑا من اے سجیں سالا اگاں داشت نہ کتا، گڑا من شعبان لازم داشتگاں۔ تو لہذا ادا کتگاں۔ تو لہذا انسان اگر صحت مند ایں، تندرست ایں، اور آئی سرا لازم ہستاں کہ روچگ آئی سرا فرض آ، پش کپتگینا، تو جنینے بی یا مردیں آدمی بی، تو آ شعبان توکا اے موقع ایں کہ روچگاں وتی بداری۔ اللہ رب العالمین چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا اے ماہ توکا زیادہ زیادہ روچگ دارگے اور نیکی عمل کنگے توفیق بداں۔